الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العظيم. قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند محبت نال پڑھیں: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. معراج دی شب اقصیٰ یوسف بݨ جڑ کے آ ٻیٹھے۔ ݙے کنگھی ونگریاں والاں کوں، اکھ کجل دی دھاری لا ٻیٹھے۔ سبحان اللہ۔ او سمجھے میں آیا مصر ٻیٹھاں، تے ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لجپال ظفر جݙاں مسجد اقصیٰ آئے، ول مونگلیاں یوسف پا ٻیٹھے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ کئی واری معراج نبی سئیں کیتے۔ سبحان اللہ۔ جسمانی معراج ہک ہے، ویسے معراج بہت زیادہ ہے۔ شاعر نے ترجمانی کیتی۔ کئی واری معراج نبی سئیں کیتے، اتے حسین کیتے چوں واری۔ پہلا معراج اماں دی گودی اندر، ݙوجھا معراج مانس۔ سبحان اللہ۔ تریجھا معراج ہیٹھ خنجر تلے، وہاں پڑھیا نماز کوں نمازی۔ چوتھا معراج نوک سنانی اتے، وہاں پڑھیا قرآن کوں قاری۔ سبحان اللہ۔ اساں حبدار ہاں شریف شریعت۔ واہ بھئی واہ۔ جیکوں سمجھ آئی او آکھے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں حبدار ہیں شریفیں دے، اتے صدیق دا ٻہوں احسان۔ سبحان اللہ۔ جیندا لقب ہے فاروق اعظم، ہر بزم دے وچ ذیشان ہے۔ جئیں گھر دا گھر قربان کیتے، اوں مرد دا ناں عثمان ہے۔ جیڑھا مولا علی کوں نہ منے، ساݙے مذہب دے وچ پکا بے ایمان۔ فرمائشاں بہت زیادہ ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ قبلہ محترم دا وی بیان تھیوݨے۔ میں فرمائشاں دے پاسے نہیں ویندا، جیڑھی آیت مقدسہ پڑھی، ایندا لفظی ترجمہ تے ہک حدیث۔ آکھو جا سبحان اللہ۔ لفظی ترجمہ سݨو، وقضى حکم ہے، ربك تہاݙے رب دا۔ لفظی ترجمہ۔ وقضى، ایندا معنی ہے، اللہ فرمایا کہ میں رب دا حکم ہے، ربک، تہاݙے سارے دے اتے، ألا تعبدوا، میرے سوا کہیں دی عبادت نہیں کرݨی۔ إلا حرف استثناء ہے، مگر خاص کر، إياه وبالوالدين إحسانا، میری عبادت توں بعد اپݨے والدین دے نال اچھا سلوک کرنا۔ سبحان اللہ۔ إما يبلغن عندك الكبر أو أحدهما، اگر ہنائیں دے وچوں کوئی ہک یا ݙوہیں ٻڑھاپے دی زندگی کوں پہنچ ونڄن، فلا تقل لهما أف ولا تنهرهما، انہاں کوں اف وی نہیں الاوݨا تے انہاں دے سامݨے اچی آواز وی نہیں کرݨی۔ یا اللہ کیا آکھݨے، وقل لهما قولا كريما، بلکہ انہاں دے نال نرمی تے آہستگی دے نال کلام کرݨے۔ سبحان اللہ۔ موضوع تاں ٻہوں طویل ہے، آیت دے تحت ہک حدیث۔ ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمیندن، پیارے محبوب علیہ الصلوٰۃ والتسلیم آپ ڳئے معراج تے، جس وقت جنت دی سیر فرمائی، میرے محبوب دا غلام ہے جیندا ناں ہے حضرت حارثہ بن نعمان، صحابی رسول ہے، فرش زمین تے ٻہہ کے قرآن ٻیٹھا پڑھدے۔ سرکار اسلام فرمیندن، میں بہشت وچ ڳیاں، ونڄݨ دے نال کیا ݙیہداں جو بہشت دے اندر قرآن دی پڑھݨ دی آواز پئی آندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار نے پچھیا، فرشتیو ݙساؤ، اے کیڑھے میرے غلام دی آواز پئی آندی ہے قرآن پاک دی پڑھݨ دی؟ سرکار نے فرشتیاں نوں کہندے، یا رسول اللہ، اے آپ دا غلام ہے جیندا ناں نعمان، حارثہ بن نعمان ہے۔ سرکار نے فرمایا، احسان دا بدلہ احسان ہے، احسان دا بدلہ احسان ہے۔ فرشتیاں نوں کہندے، یا رسول اللہ، کیویں؟ فرمایا، اے او میݙا غلام ہے جیڑھا رب دی عبادت وی کریندے تے دنیا دے اتے ماں پیو دی خدمت وی کریندے۔ معلوم تھیا، جیڑھا اللہ دی عبادت توں بعد اپݨے والدین دی خدمت کریندے، اوندی عبادت قابل قبول ہے۔ فرش زمین تے ٻہہ کے جس وقت قرآن پڑھے، عرش بلند توں اچے جنت اندر اوندی آواز وی پہنچدی ہے۔ اے معراج دی شب سرکار نے ݙسائے، جیڑھا ماں پیو دے نال احسان کریندے، بھلائیاں کریندے، خدمت کریندے، اللہ اوندی عبادت رائیگاں نہیں کریندا، بلکہ اللہ اوندی ہر عبادت کوں قبول فرمیندے۔ قرآن دا وی ایہو حکم ہے، سئیں دا فرمان دا وی ایہو حکم ہے کہ دنیا چ رہ کے تساں عبادت خدا دی کرو تے خدمت اپݨے والدین دی کرو۔ سرکار دے غلامو، پیارے محبوب علیہ الصلوٰۃ والتسلیم دے عظیم صحابی حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ، آخری حدیث پاک عربی میں پڑھݨا چاہندا، صرف ترجمہ ہے۔ سرکار نے فرمایا، کوئی بندہ دنیا چ رہ کے اگر اپݨے اعمال کوں ݙیکھݨا چاہے، جھاتی پاوے، بھلا تاں قبول ہن یا کائنی۔ فرمایا، والدین کوں چا ݙیکھے، اگر والدین دے اتے راضی ہن، سمجھے رب رسول وی راضی ہے۔ وآخر دعوانا أن الحمد لله۔ نعرہ تکبیر۔